الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا ند له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا أحمد عبده ورسوله. صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا. وقال رسول الله صلى الله عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين. أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين. محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين. هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا. رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون. فصيح دهتم ورع عفيف، وسيد ولد آدم أجمعين. تو غنی مطلقی اے ذوالجلال، تو غنی مطلقی اے ذوالجلال، من فقیر مطلقم بی قیل و قال۔ و من فقیر مطلقم بی قیل و قال۔ و تو کریمی من گدائے مطلقم، و تو کریمی من گدائے مطلقم، و تو عزیزی من ذلیل مطلقم، تو عزیزی من ذلیل مطلقم۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ پڑھ تو درود مصطفیٰ صلی علی محمدی، پڑھ تو درود مصطفیٰ صلی علی محمدی، عقدہ کشائے دعا صلی علی محمدی، عقدہ کشائے دعا صلی علی محمدی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ أنت شمس، أنت قمر، أنت شمس، أنت قمر، أنت نور فوق نوري۔ أنت شمس، أنت قمر، أنت نور فوق نوري، أنت لا شك محمد، أنت مصباح الصدور، أنت لا شك محمد، أنت مصباح الصدور۔ تر ہوئی باران سے سوکھی زمین، تر ہوئی باران سے سوکھی زمین، و یعنی آئے رحمت للعالمین۔ وہ چاہے تو قطرہ کو سمندر کر دے، وہ چاہے تو قطرہ کو سمندر کر دے، وہ چاہے تو یتیموں کو پیمبر کر دے۔ اللهم صل على۔ درس سیرت نبوی ءِ رب تعالی ہزاراں مدد و کمک و توفیق ءَ مرچی نہمی حصہ با اعتبار ترتیب بیان شمے دیما حاضر بوگا ایں۔ خالق کائنات ءِ بارگاہ ءَ دعا ایں، اللہ تعالی اے گوشگ و گوشدارگ ءَ وتی بارگاہ قبول و منظور بکن اور اے گوشگ و گوشدارگ ءَ پہ ما توشہ آخرت جوڑ بکن اور ہمیشہ مئے بچگ ءِ دنیا و آخرت ءِ مسائل و مصائب و پریشانیانی حل کنگ ءِ ذریعہ جوڑ بکن۔ و سنت زندگی و دینداری زندگی رب تعالی وتی مہربانی و فضل و کرم نصیب بکن۔ عزیز دوستاں، گوستگیں رندا نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءِ 35 سال زندگی ءَ بغیر داں کہ 40 سال قریب تک بیان بو۔ اور یک بلاہیں واقعہ اے کہ بوگا ہا، یک بلاہیں جنگی بوگیا، نبی اکرم رسول معظم سرکار دو عالم اور رحمت مجسم صلی اللہ تعالی علیہ وسلم ءِ فہم و فراست، سمجھداری، بیداری برکتا رب تعالی یک انچیں سمجھداری و بیداری عطا فرمائیتگ، آئی بلاہیں فتنہ و فساد ہم با آسانی و عافیت امن گوما ختم بو۔ بلاہیں مشکل اللہ نبی صلی اللہ علیہ وسلم برکتا نبوت چی ساری رب تعالی ای پیمی ایارا صلاحیت، ای پیمی سمجھداری، بیداری نصیب کتگ۔ بہرحال، ای درگت شریں اندازے ما شما اشکتگا۔ دعائیں کہ اللہ تعالی من شمارا عمل کنگے توفیق بداں۔ مرچی ایشی ءَ چہ دیم 40 سال عمر، 40 سال دیمے عمر، نبوت، اے انشاءاللہ اللہ ہمیچو توفیق داں، وقت ہمیچو اجازت داں، بیان بی۔ درساں ساری مردم اے چیز بہ سمجھی کہ انسان زانگ ءِ سے ذرائع۔ یکی تو آئی حس ایں اور دومی آئی عقل ایں، سیمی وحی و قرآن و دین و شریعت ایں۔ اے گپ ءِ معنی ایش ایں کہ انسان رب تعالی جو پیدا کتا، اے اعضاء و جوارح اے کہ داتگاں، اے درساں لہتیں چیز انچیں است کہ ایشانا کار بندی و آ چیز بارہ معلومات حاصل کن۔ اور ساتھ ساتھ یک عقلی ہم داتگی و بعض اوقات عقلا کار بندی و چیزا معلوم کن۔ لیکن دگہ لہتیں انچیں چیز است کہ نہ عقل ءِ طاقت و قوت آہاں اور نہ کہ حس ءِ طاقت و قوت آہاں۔ حس بھی آہاں پجا آرت نہ کاں و عقل ءِ ذریعہ ہم آ راز دگیجگ نہ باں۔ تو ایشی واسطہ ضرورت ایں کہ ایشی را قرآن و حدیث و اللہ رسول بیان بکن۔ لہتیں نوشہ محسوسات، ہر چیزی کہ انسان حس ءِ ذریعہ معلوم بکن، آئی محسوسات۔ چم، پوز، گوش، زبان، اور یہ حس کہ مسکا مردم دست چیز دست زان، محسوس بی گرمی، سردیں شی مردم زان، سختیں، نرمی شی مردم زان۔ چمے ذریعہ چاری، جنی آدمی، مردی آدمی، کسائینی، مزائینی، سہرینی، شوزینی، سیاہینی، اسپیتینی، پجا کاری۔ پونزے ذریعہ پجا کاری کہ باریں بدبوئی یا وشبوئی، ہر یکے وتی کارا لگتگ، ہر یکے وتی کارا لگتگ۔ پونز وتی کارا کن، چم وتی کارا کن۔ اور انچیں چیز استاں کہ آ چمے گاں پونزے پجارت نہ کن، پونزے گاں چمے پجارت نہ کن۔ بو چمے ذریعہ پجارگ نہ بی، پونزے ذریعہ پجارگ بی۔ آواز چمے ذریعہ اشکنگ نہ بی، گوشے ذریعہ اشکنگ بی۔ جنی آدمی آوازے، مردی آدمی آوازے، وشیں آوازے، بدیں آوازے، سریلی آوازے یا بے ترتیب آوازے۔ ایشاں مردم گوشے ذریعہ۔ تو گوشے ذریعہ ہرچی کہ معلوم کنے، اے مسموعات۔ پونزے ذریعہ ہرچی کہ معلومات باں، چمے ذریعہ ہرچی کہ معلومات باں، گوشے ذریعہ کہ ہرچی معلومات باں، اور ہمی طریقہ دست چیزی زنے سختی نرمی ایشی جو معلومات بی، ایشی حس گوشاں، ایشی محسوسات گوشاں۔ اے محسوسات داخل ہیں، ایشانا حس پجا کاری، اے پنچیں اعضا ایشی را پجا کاراں۔ تو ہر چیز را پنچیں اعضا ذریعہ معلوم کنگ بی، ہر محسوسات گوشاں۔ و ہرچی محسوسات است، آیا مردم حس ذریعہ معلوم کن۔ لیکن لہتیں چیز استیں کہ آہاں مردم اے چیزاں بھی معطل باں، اے دیما ہچ کت نہ کنت۔ آئی را صرف و صرف عقل پجا کاری۔ دماغ مردم لڑائینی نوں مردم زان۔ یک دیواری، دیوار چوٹیں، دیوار بن ڈوریتا ہم، دیوار کوہنینی ہم، دیوار بنا آپیں ہم۔ اور دیوار ساری چی کپگی، پد بنا آپیں و بن یکے پٹتا ہم۔ نوں شمانا چی؟ دیوار کپی و ہمیں نیمگا کہ چوٹیں ہمیں نیمگا کپی۔ بلے ای فیصلہ عقل کن۔ تو سر چارے یکے تو شین چوٹیں۔ دومی شین کہ بن بھی یکے در رپتا۔ سیمی شین آپ بھی ہمودائیں کو کچا کوہنی دیوارے وزاریں کپی۔ ایشی عقل ذریعہ فیصلہ کریں۔ تو عقل ہمیں فیصلہ کن واقعی دیوار کہ چوٹیں و پدا یہ بنا آپ ہم است۔ گڑا ایشی معنی ایشی ہمیں نیمگا کپی۔ آ نیمگا نہ کپی، ہمیں نیمگا کپی۔ ایشی عقل فیصلہ کن۔ اے وڑیں چیزانا عقل پجا کاری۔ لیکن تہنا عقل کار نہ دن۔ دیما دگہ لہتیں چیز است، آہاں گوشاں مغیبات۔ محسوساتاں حسے ذریعہ معلوم کنے، معقولاتاں عقل ذریعہ معلوم کنے۔ سیمی چیز بچتا، آہاں گوشاں مغیبات۔ اور آئی پجارک سوائے خدا و خدائے رسول گوشگا علاوہ پجارت نہ کن مردم۔ ایشی واسطہ ضرورت و درکار ہیں کہ ترا خدائے تعالی آسمان چی ایشی بیان بکن و خدائے کلام بیان بکن و خدائے رسول بیان بکن۔ ضرورت ہیں۔ ایشی علاوہ بوت نہ کن۔ مثال برا قبر توکا چی چی بی کس معلوم نہیں، خدا بزن، ہچ پتہ نہیں۔ ایشی نہ تو عقل ذریعہ معلوم کت کنے و نہ کہ ذہن ذریعہ ذہن لڑائیت کنے و نہ کہ محسوسات ذریعہ چماں چی چارتی کنے، ہچ محسوس نہ بی۔ لیکن خدائے رسول آ کہ گوشت گو مارا کہ ایشرا انچیں کانڈے مہ سمجھ، یا تو جنت ءِ باغاں چی باغے یا جہنم ءِ کڈاں چی یک کڈے۔ اور ایشی ءَ چی نوں ما ذہن ءَ ات کہ عام کڈے نہیں، ایشی ءَ رازی بلاہیں مانے و ما مے حس و مے عقل معطلیں، دیما کار نہ کنگن چمیشا۔ رسول اللہ مارا گوشت گو نوں ما زاناں۔ محشر میدان بارہا رسول اللہ مارا گوشت گو نوں ما زاناں۔ جنت بارہا رسول اللہ مارا گوشت گو نوں ما زاناں۔ جہنم بارہا رسول اللہ مارا گوشت گو نوں ما زاناں۔ صلی اللہ علیہ وسلم۔ تو بہرحال منی عرض کنگ ءِ مطلب ہمیشہ کہ سے چیزاں، محسوساتاں حس ءِ ذریعہ معلوم کا مردم، معقولاتاں عقل ءِ ذریعہ معلوم کا مردم، ایشی چی بعد دیما مغیباتاں وحی و قرآن ءِ ذریعہ معلوم کا مردم، ایشی چی علاوہ دگہ ہچ چیز نبی۔ انچو کہ عقل ءِ کاراں حس ءِ ذریعہ پجارت نہ کنے اور حس ءِ کاراں عقل ءِ ذریعہ، گوش پونز ءِ کاراں نہ زان و پونز گوش ءِ کاراں نہ زان۔ ہمی طریقہ آ کاری کہ قرآن و قرآن و حدیث ءَ گا نہ منی تو عقلی فیصلہ کت کن، نہ کہ منی تو حس فیصلہ کت کن۔ نوں من تو مجبوراں کہ یک دگہ چیزے انتظام بہ بی اور رب تعالی ہمی چیزے انتظام وحی و قرآن ذریعہ کتا ہے۔ ہمی چیزے انتظام وحی و قرآن ذریعہ۔ علم معقولات گندا می کند و علم منقولات بندا می کند۔ علم معقولات گندا می کند و علم منقولات بندا می کند۔ صرف اگاں عقل ءِ ذریعہ چلے تی زندگی گند بی، اگاں عقلا گوں قرآن ءَ گوں ما یک جاگہ کنے گڑا تی زندگی برابر بی۔ عقل محتاج ہیں قرآن ءِ سہارا ءَ۔ عقلا را قرآن ءِ سہارا بدے گڑا تو کامیاب بے و آسان بی تی واسطہ، ورنہ بے انتہا مشکلیں اور گمراہ بی مردم رسوا بی۔ تو بہرحال، ہاں۔ ما جی عرض کنگا اتوں، انچو گپ میں شمے سمجھات بطور مقدمہ کہ نبوت ضرورتیں، پیغمبری ضرورتیں، قرآن ضرورتیں کہ مارا بسمجھائینی دیمے عالم بوشنگو۔ اے واسطہ کہ ما ہچبر زانت نہ کنا چیزانا کہ آ مغیبات توکا شامل ہیں۔ ضرورت نو نبوت ہے و ضرورت نو قرآن و وحی ہے۔ رب تعالی احکاماتانی و شریعت دین ایمان ضرورت ہے۔ ضرورت نو۔ ایشی ءَ چی بعد انسان فرمائنا پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ ہم روایت ہیں، روایت کے دگہ بازیں۔ واجہ پیغمبری رسگا چی ساری یک عجیبیں طریقہ بو۔ واجہ واب گندی، واب پدر بن۔ ہرچی واب گتا ہما وڑ پیش داری، ہرچی واب دیستا ہما وڑ بی، ہرچی واب دیستا ہما وڑ بی، ہرچی واب گندی ہما وڑ بی۔ نبوت چی ساری۔ ہمے درمیان ءَ واجہ دل ءَ یک خواہشے چست بو۔ بی بی عائشہ فرمائینی کہ واجہ دل ءِ توکا ای محبت مان کنگ بو، تہنائی ءِ، تہنائی ءِ محبت۔ بس تہنائی وش بی۔ ہر رو گارے حرا، ہر رو مد نندی، عبادت کن، ذکر کن، پدا کہ لوگ مردمانی کرا کمو، پدا ہمینچو روچے ورگاں و توشگاں زوری، پدا رو ہمینچو روچ ہمود بی۔ لیکن بہرحال واجہ تہنائی وش بو، تہنائی زیادہ اختیار کنگے کوشش کو، زیادہ تر تہنائی اختیار کو۔ انسان کہ وپسی، بعض اوقات انسان واب گندی۔ واب گندگ فرمانے سے قسم۔ بعض اوقات ہمیں معاملہ کہ تئی روچا تئی گوما بوگا ہاں، ہمیشاں تو شپا بھی گندے۔ یہ بھی یک واب قسمی شمانہ نہیں۔ دومی مردم شیطانی واب گندی۔ شیطانی واب وا، شیطانی وابی، بس شیطانی، بس شیطانی۔ انچو تو، انچو تئی واب۔ سیمی نمبرا کہ انسان کہ واب گندی، رب تعالی دیمے حالانی مژدہا یا رداں۔ تی سرا اے وڑیں حالاتی پیدا کیں، اے وڑ بوگی، تو تیار کن وتارا کہ اے وڑ بوگی نو۔ اے واب سیمی قسم۔ اور ایشی ءَ را یک بلائیں معنی است، ایشی ءَ را توکا بازیں اشارہ و کنایہ است۔ آ دگہ بری بعض اوقات واب مردم سک لیٹ بی۔ چمیشکا علماء تصریح کتا کہ یک مردمے اگر شپ شروع حصہ وابی بگندی، شی معنی ایشیں کہ ای واب 5 سال بعد پدر بی، 5 سال بھی لیٹ بوت کن۔ اگر یک مردمے شپ نیما وابی بگندی، شی معنی ایشیں کہ 5 ماہ لیٹ بوت کن۔ مثلا یک مردمے اولاد نہیں اور وابی دیتی چوکی بوت یا انچی وابی دیتی، شی معنی ایشیں کہ چوکی بی۔ شی معنی ایشیں کم از کم 5 ماہ تر انتظار کنگی، 5 ماہ بعد نو نتیجہ و رزلٹ کے۔ ہمیں طریقہ یک مردم ملازمت کاری شوازیاں نہ رسگائیں، واب دیتے، واب معنی ہمیں بی کہ تی حاجت پورا بی۔ اور نو بوت کن کہ 5 ماہ لیٹ بی، اگر تو شپے نیمائی واب دیستا۔ و ہمیں طریقہ اگر گوربام وحدہ بانگے نزدیکا شپے آخری حصہ واب بگندی، شی معنی ایشیں کہ 5 روچا لیٹ بوت کن۔ اور ہمیں چو شپے وقت زیادہ دیما روان بی، واب گیشتر راستر بوان بی اور واب گیشتر آئی نتیجہ بھی جلدی تر کے۔ خدای وتی شان۔ چمیش حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی کہ اصدقهم رؤیا اصدقهم حدیثا۔ ہما مردم کہ زبان گیشتر سچائیں، آئیے ہما طریقہ واب بھی گیشتر سچا با۔ ہمیچو دروگ بندی، یک مردم درازا دروگ بندی، واب مانا نہیں، فضول واب ہے۔ لیکن زبان سچائیں گڑا لہذا یہ واب ہم سچا بی، زبان دروگ بندی تو یہ واب ہم انچو غلط بی۔ چمیشا فرمائنی کہ حدیث شریف پکے کہ واب جو ہستے انسان ہے، اشی معمولی چیزی نہیں۔ یہ واب نبوت 26می حصہ ہیں۔ و دگہ روایت کے کہ 40می حصہ ہیں، دگہ روایت کے 45می حصہ ہیں، دگہ روایت کے 50می حصہ ہیں، دگہ روایت کے 70می حصہ ہیں، دگہ روایت کے 76می حصہ ہیں۔ شی راست چی؟ واب چنچومی حصہ ہیں کہ بری گوشی چنچومی حصہ ہیں، بری گوشی چنچومی حصہ ہیں، بری 50می، بری 76می، چنچومی؟ سوال جواب چی؟ سوال جواب حدیث پاک دا کہ اصدقهم رؤیا اصدقهم حدیثا۔ ہر کجا مردم ہمیچو گیشتر راست بوان بی، آئی واب بھی ہمیچو گیشتر راست بوان بی۔ ہر کسی توکا صداقت و ایمان و یقین ہمیچو گیشتر بوان بی، آئی واب بھی ہمیچو گیشتر سیدھا بوان بی، راستر بوان بی۔ لہذا یک مردمی پکا و سچائیں صادقیں راستگوئیں انسانی، نیک و پارسا و پاک دامنی انسانی، آئی واب 26می حصہ بی نبوت ہے۔ گویا کہ ایکا گون 26 ہمیچو نسبت ہستیں، ہمیں نسبت نبوتا گون تئی وابا ہیں۔ انچو کہ 26 ایک نزدیک تریں، 26 یک نزدیک تریں، تئی واب نبوت انچو نزدیک تریں۔ پدا دیما رہے 40 بی، پدا دیما 46 بی، پدا 76 بی، دیما بڑان کن۔ ای تئی جند صداقت، ای تئی جند یقین، ای تئی جند نیک و پاک دامنی و پارسائی اے وجہ چی وڑ بی۔ ہمیچو تو راست ہے، ہمیچو تئی واب راست بی۔ ہمیچو واب راست ہے۔ اور حدیث شریف کے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیت، واجہ فرمائیت کہ چہ شما ہر کجا مردم منا وابا بگندی یا رأى الحق، آئی راستی وابی دیستا۔ فإن الشیطان لا يتمثل بي، یہ واسطہ کہ شیطان منی چہرہ انور صورتا بنائیت نہ کن، آتک نہ کن۔ لہذا ہر کجا مردمیا نبی اکرم رسول معظم سرکار دو عالم و سید ولد آدم صلی اللہ علیہ وسلم اگاں وتی گناہگاری چمانی گما دیست، برحقی نبی جند وتی دیستگے۔ یہ واسطہ کہ شیطان اے مبارک شکل و صورت آتک نہ کن، قوت جند سلب بی آئیے نہ کن۔ سارا سنگا بجن پیغمبر تری وتا بنائیت نہ کن۔ پیغمبر صورت بنائیت نہ کن۔ اے واسطہ کہ پیغمبر تو صدا پا سرا چی بنا پورا ہدایتی، پورا نیکیں اور آ پورا حرابیں۔ شیطان پورا حرابیں، اے پورا نیکیں۔ تو نیکو لڈو لڈو یا پلیٹ یا اجبر یا جاگہ نبی۔ آس و آپ یا جاگہ نبی۔ آس بھی آپ نبی، آپ بھی آس نبی۔ نہ باندھوی بس۔ اے دوئیں آس و آپ انت، گویا کہ فرق ایں اے دوئیں۔ اے واسطہ ہچبر شیطان ہزار کوشش بکن، سلب بیاں یہ طاقت و قوت۔ ہچبر آ یہ نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم شکل و صورت مبارک چہرہ انور صورت وترا پیش داشت کت نہ کن۔ اور ہمی طریقہ یک بلاہیں بلے مسئلہ است۔ مسئلہ ایشیں کہ بھئی حدیث شریف آتکا کہ ہر کجا مردمے نبی ءَ وابا بگندی، پکا نبی ءَ را وابا دیستگی۔ نو سوال ایشیں کہ اے واجہ واب دیتا، واجہ دگہ رنگی، اے واجہ واب دیتا، اے گپاں جان دگہ رنگی۔ حدیث آتکا واجہ چہرہ انور پوریں جو بیانی، اودا دگہ وڑ بیان بوگا۔ اشکو نا، جبکہ حدیث آتکا پیغمبر حقا بگندی پکا دیستگی۔ لیکن دومی نیمگ ما چاراں ہر ایک کے واب دگہ دگہ وڑی۔ یکی گوشی چمے مبارک ای وڑ بوتگاں، آ گوشی چمے مبارک ای وڑ بوتگاں، اور حدیث گوشی چمے مبارک ای وڑ بوتگاں۔ نو اے مسئلہ حل چی؟ اے مسئلہ حل ایشی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام اگاں ایشی ءَ دگہ وڑ دیتا، ایشی ءَ دگہ وڑ دیتا، ایشی ءَ دگہ وڑ دیتا، بلی چاہے دگہ وڑ دیتا، صحیح نہ نبی جندا را دیستا۔ باقی ایشی کہ چہرہ دگہ دگہ وڑ بوگائیں، آئیے حلیہ مبارک تبدیل بوگائیں، انسان جند دل زنگ و تہار بوگے وجہ چہ اگاں آدی کہ دیم زنگین بی بی، تو مردم دیما بوشتی، تو مردم وتارا شریا میم نہ کن۔ ایشی معنی اے نہیں کہ آدیک عرابیں یا کہ منی شکل و صورت عرابیں کہ آئیرا آدیک پیش داشت نہ کن۔ دل عرابیں تئی واسطہ اے چہرہ انور دیست نہ کن۔ اے واسطہ اے دگہ وڑ پیشی داری یا دگہ وڑ پیشی داری، آ دگہ وڑ پیش داری، وتی نیکیانا زیادہ بکن و توبہ و استغفاراں زیادہ بکن کہ حقیقت چہرہ انور مبارکینا بگندے۔ تو بہرحال، یعنی پیغمبر علیہ الصلوۃ والسلام آ کسی اگاں واب بگندی، واقعتاً آئی واجہ جند و آئی واب دیستا۔ شیطان ہر وقت حد درجہ کوشش ہمیش کہ انسان ورغلائینی یا پریشان کنگے کوشش کن۔ آئی را وسواس دیگے کوشش کن۔ بعض اوقات شپا مردم وپتا خوفناکیں وابی پیش داری تاکہ خوف زدہ بی بی، پریشان بی بی۔ اور شیطانی واب ہم پیش داری، مقصد ہمیشی نماز مکن، نماز یلہ بکن۔ اور ہمی طریقہ آئی کوشش ہمیشیں کہ انسان گھبراہٹے توکا بی بی، پریشان بی بی، یہ حد درجہ کوشش ہمیشیں۔ ہمیشہ انسان کہ شپا وپسی باوضو بی بی وپسی۔ باوضو بی وپسی تو ایشی یک بلائیں قوتے ہیں، تو یہ واسطہ کہ وضو انسان ہتھیار ہیں، سلاح مومنی۔ ترا کہ سلاح گون بی، گڑا دگرا ہمت نہیں کہ تی سرا سلاح چست کت بکن یا کہ تی مقابلہ کت بکن۔ تو دل جم بی کہ من مطمئن۔ بہرحال، یک بلائیں سلاح ہتھیاری، مردم باوضو بی بی بوسپی۔ اور ہمی طریقہ ہر وحدہ اللہ نامہ بگی بوپسی، دعا ہم بوانی بوپسی، آیت کرسی سے رندہ بوانی، چاریں قلان سے رندہ بوانی۔ اور ہمی طریقہ اوراد وظائفانی پابند بی بی، نو بوپسی، انچ پر رب ما بوپسی۔ شیطان حملہ کا مردم سرا، دل و دماغ مردم خراب کن اور مردم پریشان کرنے کی کوشش کن۔ چمیشہ حدیث شریف پکے کہ ہر کجا مردم وپسی، شیطان بندی بندی سرے چیرائی کن۔ یا گوکی بندی کہ علیک لیل طویل فارقد، چوف۔ علیک لیل طویل فارقد، علیک لیل طویل فارقد۔ سے بند بندی۔ نو اے بیچارہ سے بند بستا، شپا کہ انسان وپسی، صحب سرا اگہ ہمت کن پاد کے واللہ نامگی یا بندی یا گوکی آٹومیٹکی پچ بی۔ پدا وہدے کہ رو وضو کن، استنجا کن، وترا پاک و صاف کن، دومی گوک آٹومیٹکی پچ بی۔ پدا رو مسجد اللہ نامگی و اللہ اکبر کن، نماز گوما گوں سیمی گوک آٹومیٹکی پچ بی۔ اور ای طریقہ شیطانی وساوس و غم و پریشانیاں چی پورا روچ سکون گوما گوازینی، محفوظ بی۔ لیکن یک مردمے اگاں نماز ہم نہ کاں، پاد ہم نے، وضو ہم نہ کاں، اللہ نامہ ہم نگی، دعا ہم نہ وانی، تو اے بند ای سرا بستا، بی سکونی ای سرا بس مقدر اینو۔ بی سکون بی، پریشان بی، غمزدہ بی، اور برے وہ مقام منا پلانیا پریشان کتا، برے وہ مقام منا پیرانیا پریشان کتا۔ خدایا گو ما تعلق کے خراب بی، مردم غمزدہ بی۔ بہرحال عزیز دوستاں، من جو عرض کنگا ہوں، من گوشگا اتوں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام نبوت ابتدا گوں وابانی گوما بو، واجہ واب دیست۔ واب کہ گندی، بی بی عائشہ فرمانی چو گوربام و صحبہ پیما روچ روشنا باں واب و پدر باں، انچو کہ گوربام شپا چی پدر بی، انچو واجہ واب انچو ظاہراً بی پدر بنگو۔ ظاہر باں۔ ہرچی وابا گندی ہما وڑ بی، ہرچی وابا گندی ہما وڑ بی۔ وری گپا مردم بسمجھی کہ گویا کہ نبوت نو ابتدا بوگائیں۔ اے واسطہ کہ ما شاریا گوشت کہ حدیث شریف کہ واب نبوت حصہ ہیں۔ گویا کہ غیبی چیزانی زانگ صرف دو ذریعہ ہیں۔ رب تعالی انسان گوشگ مغیباتانی صرف دو ذریعہ ہیں، یکی نبوت ہیں، یکی واب ہیں۔ واب یہ بالکل ادنا کوالٹی اور نبوت اعلیٰ کوالٹی۔ چمیشا پیغمبر علیہ السلام شروع شروع واب دیست، وابانی گما نبوت ابتدا۔ چمیشا بی بی عائشہ فرمائنی کہ بس واجہ پسند بو اور وحدہ تہنائی اختیار کو، اور واجہ تہنائی اختیار کو، غار حرا شو نندگ شروع کو۔ وحدی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام عمر مبارک 40 سال عمر رسی، 40 سال عمر وحدی کہ واجہ عمر مبارک رسی، فرمائنا غار حرا واجہ ترتیبا، غار حرا شو اور وحدہ تہنائی اختیار کو، تہنائی نشت، ذکر کو، عبادت کو، اللہ یاد کو، اور پدا دوبارہ ہت کو بی بی کرا و چیز روچ تی چکانی وا گوازیں ہمیں دبو، اور پدا ہمی طریقہ ہا واجہ وتی ہمیچو روچ کے نندگی ہے، ہمیچو روچ خوراک زرتا غار حرا۔ غار حرا اصلا یک غاری جبل النور سرا، و جبل النور مکہ شریفا جنت المعلی دیما یک کوہ استیں، جبل النور گوشن۔ و جبل النور سرا یک غار استیں، آئی غار حرا گوشن۔ اور مکہ شریف آئی ٹھلک گندگ بی، مطلب چمانے ما گندیتی کہ اے جبل النور مبارکی کوہیں کہ آئی تہا غار حرائیں۔ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام ترتیب مبارکہ کہ غار حرا نندگے ترتیب فرمائیں۔ نبی اکرم رسول معظم سرکار دو عالم سید ولد آدم احمد مجتبیٰ محمد مصطفیٰ یاسین اللہ صلی اللہ علیہ وسلم وتی عادت شریف مطابقہ یک روچی روتیں غار حرا نندوکن۔ جبرائیل علیہ الصلوۃ والسلام گوں میکائیل علیہ الصلوۃ والسلام گوما کاہن۔ نبوتی سینہ اطہرا را تل جنن۔ سینہ مبارک قلب اطہرا را در کنن۔ قلب اطہرا را شوداں صاف کنن، پدا وتی سینہ ہما جاگہ فٹ کنن، سینہ ٹانکا جنن دوچن۔ حضرت جبریل امین علیہ الصلوۃ والسلام یک انسانی شکل و صورتی آئی۔ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام آرا یک سبزیں خوبصورتیں درپشوکیں یک جوڑے گورائیں۔ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام کہ آئی نورانی چہرہ درپشگائیں۔ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام کہ آئی سرا نور یک تاجی ہم سرائیں۔ جبریل امین رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا اولی ملاقات آتکا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام غار حرا تہنائی و تہارانی تہاریانی توکا وتی خالق و مالک آرا یاد کنگائیں۔ جبریل امین کیت رسول اللہ مژدہ داں کہ ترا مبارک بی بی، رب نیمگا چیں تو اللہ رسول۔ 17 رمضان انت، 610 عیسوی انت، 16 اگست انت، نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم نبوت مبارکیانی گوما مبارک بوگا انت۔ قرآن مجید آیتانی ابتدا بوگا انت سرزمین سرا۔ نبی نبوت ابتدا بوگا انت سرزمین سرا غار حرا تہا۔ جبریل امین واجہ را مطمئن کن، تو تو اللہ رسول ئے، تو تو اللہ نبی ئے، تو تو اللہ حبیب ئے۔ جبریل امین علیہ الصلوۃ والسلام نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم آرا گوشی، اقرأ، بوان۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنی، ما انا بقارئ، من ونت نہ کئیں۔ ریشمی گدے گونے، خوبصورتیں سبزیں، آئی سرا چیزے نبشتہاں لکھتگاں۔ جبریل امین رب جلیل کلام پاکا رسول اللہ پیش داری، تو بوان اشانا چے لکھتا؟ فرمائنی، ما یک امی ام، نہ من نونتا وانگ نزانی۔ اگرچہ تو امی ئے رسول اللہ ئے، بلے رب تعالی تمامیں دنیا چی بھی گیشتر علم ترا نصیب کا۔ جبریل امین محمد رسول اللہ دبائینی، دبائینگا چی بعد پدا یلہ کن، پدا گوشی اقرا بوان۔ و رسول اللہ فرمائنی، ما انا بقارئ، من ونت نہ کئیں۔ پدا دبائینی تی، پدا گوشیتی، اقرا بوان۔ پدا جبریل امین، پدا رسول اللہ فرمائنی، ما انا بقارئ، ما ونت نہ کئیں۔ جبریل امین دیما گوشی، اقرأ باسم ربک الذی خلق، خلق الانسان من علق، اقرأ وربک الاکرم الذی علم بالقلم، علم الانسان ما لم یعلم۔ قرآن پنچیں آیات نازل بن۔ قرآن اولی پنچیں آیاتن کہ سرزمین سرا پیدا کن، غار حرا تہا پیدا کن، 17 رمضانا پیدا کن، رسول اللہ سرا پیدا کن، غار حرا رسول اللہ نندوکن۔ سورۃ العلق پنچیں آیاتن جبریل امین گوشگائیں۔ رسول اللہ گھبرائی نیتیں، پریشانی واسطہ، ای واسطہ پریشان بی، وحی بوجھ یک گرانیں بوجی۔ قرآن بوجھ یک گرانیں بوجی۔ چمیشا قرآن فرمائینتا، ای قرآن بوجا، ای قرآن نورا، اگا کوہ سرا ایر بکنے، کوہ ہم ریزہ ریزہ بیتیں، کوہ سرا ایر بکنے، کوہ ہم جھکیتیں، کوہ سرا ایر بکنے، کوہ ہم پارا پارا بیتیں۔ ہزار افسوس انسان قلب دل سرا کہ آ انسان دلا بھی کار نہ کن۔ سختی حد کتا انسان دلا کہ ای قدر سختیں کہ قرآن مجید فرقان حمید قدر و قیمت دلان در اتکا۔ بزرگی فرمائنی، یک رندی ما واب دیست، من چاروں مرد مسجدا من نشتگوں، نوجوانے آتک، خوبصورتیں نوجوانے، خوبصورتیں گدے گورا، شاہی اندازی آئیں، بادشاہی چکے اندازی آئیں۔ ما ایشی را جست کو کہ تو، بلے من چاری مسیت حد کو نہ نشت، ہنچی اندازے نشت گوشے کہ پکیری نشت نندگے و آئی انداز انچوشا گویا پکیری، گد و اسٹائل و پوزیشن چارے گوشا کہ بادشاہی چکی۔ من حیران بوتوں۔ من نوجوان را جست کو کہ تئی یک اندازی گوشی تو بادشاہی ہے، تئی یک اندازی گوشی تو گدا و پکیری ہے، لہذا تو نوں فیصلہ بکن تو چی ہے؟ سبحان اللہ۔ فرمائن لگے، ما خدائے کلامن، ما اللہ کتابن۔ دنیا ء تمامیں چیز انسان ء وتی دلاں جتا، بلے من یک بادشاہی اوں، چو منا پکیرانی پیما یک دریے توکا دور داتا، منی آکاں بھی صاف نہ کن۔ خدا منا خدا یک بادشاہی، لیکن حد درجہ نالائکی و بے قدری کہ آ ایشی قدرا نہ کن، قدرا نہ کن۔ اور نوانی وانگ وتی جاگہ، دریا ایری صافی ہم نہ کن۔ 60 رند شوکے سے آندے کا صاف کن، بلے قرآن دریا ایری آکین یا دست بھی نہ جائے۔ تو نوانے کم از کم دپے پچ بکن، وتی گناہگاریں چمانی گوما یارپانی دیدار بکن، اے ہم نوری و اے ہم برکات ہیں ایشی توکا۔ بہرحال، من واقعہ عرض کنگا ہوں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوما اے واقعہ پیش کہ واجہ سک گھبرائینی۔ بچا بلے گھبرائیں، اے گپا مردم ذہنا بداری، گھبرائینگا معنی اے نیا کہ واجہ کشمکش توکا ہا کہ چی مسئلہ، چی مسئلہ۔ واجہ مطمئن نہ کہ من نبی ہوں، بس اے رسول، اے جبرائیل ہی، او من رسول ہوں، اے مطمئن نہ۔ گھبراہٹ صرف وحی بوجھ وجہ چی، واجہ سک اچانک دفعتاً اے واقعہ کہ پیش ات، واجہ سک گھبرائیں۔ تو دومی شیں کہ وحی بوجھ، قرآن بوجھ واجہ را پریشان کو۔ باوجود ایشی کہ چار رند قلب اطہر درگ بو، شک کنگ بو، سینہ کشگ بو، شودگ بو، پدا دوبارہ مان کنگ بو، انگت اے حالت ہے۔ اے قرآن نوراں، قرآن برکاتاں انسان اے برداشت کت نہ کن، سک بھاریاں انسان دل سرا، قلب سرا سک گران۔ بہرحال واجہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم غار حرا چی در کے۔ یہ واقعہ چی بات۔ اور دومی ایشی کہ ای جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا گوشتے بوان، بچہ ای بلائیں سوال ہے نا۔ سوال ایشی ننکی تئی کرا وانگا کہ تو آئی را گوشے بوان، چی گوشی من نزانی۔ تو شے بوان شروع کو وانگا، تو ہرچی گوشے ہما وانی، تو شے بسم اللہ، بسم اللہ وانی، تو شے الف بوان، الف وانی، تو شے با بوان، با وانی۔ لیکن رسول اللہ ءِ جواب کہ ما انا بقارئ، شی مطلب چی؟ من وانت نہ کئیں۔ شی معنی ایشی کہ وحی بوجا انو من انچو کتا کہ ای نور و برکات ای سینہ سرا جو منی نازل بوگا اچانکی، ایشا من انچو کتا من انو وانت نہ کئیں من۔ و اے نہیں کہ وانگ، ورنہ تو ای ننو یک بوشی تو بوان، بسم اللہ بوان، وانی۔ اولی روچا ملا کرا سبق کے وانا کہ ملا گوشی اعوذ باللہ، وانی اعوذ باللہ۔ تو یہ آسان کاری۔ خلاص المسئلہ ایشا کہ واجہ فرمائیت کہ بزاں واجہ قلب اطہر سرا نور و برکاتانی اچانک ای پیمیں بلاہیں واقعہ پیش آگ۔ واجہ را گھبراہٹ ترا دور دا و ای طریقہ واجہ پریشان بو۔ بہرحال، 40 سال عمرہ پیغمبر السلام ای پیم نبوت رسے۔ ایشا چی بعد غار حرا چی واجہ دراتک۔ واجہ شو حضرت بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا ءِ کرا۔ و فوراً فرمائیتی، زملونی، زملونی، منا پدہ، پدہ کہ ما مرچی طبیعت خرابی منی۔ بہرحال واجہ لرزینگا، واجہ وپت، بی بی کمبل آرت پدہ۔ ساعتے بعد واجہ ہما لرزا کہ ختم بو، واجہ ہما افاقہ بو مزاج شریف توکا، طبیعت شریفہ توکا، وھدے کہ گیشتری افاقہ ہاتک، نو وتی سجہیں واقعہ بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا ءِ کرا بیان فرمائینتا، ہر ہما گپی کہ تہنائی غار حرا واجہ گوں پیش اتکا، یہ تمامیں گپی تفصیل و تشریح گوں ما بی بی کرا گوشت۔ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا وھدے کہ اشکتا ایں گپ، واجہ فرمائیں، منا وتی جان خطرہ ہا، انچو منا تکلیفا کہ منا جان وتی ہم خطرہ ہا۔ یہ گپے گوما گوں بی بی سمجھے کہ واجہ نو سک پریشان ہیں۔ اور بی بی ہم یقین ہے کہ نبی ہیں۔ یہ تب جا کے تو نکاح کنگے راز بھی ہمیشہ، ما تو گوستگے رندا واقعہ تفصیل گو میں اشکتگا۔ نکاح کنگے واجہ گو ما راز بھی ہمیشہ کہ زانت کہ بوکیں پیغمبر یہ امت ہے۔ اے قدر ءَ، اے رفعت ءَ، اے منزلت ءَ، آئی را اے گپ ءَ تیار کو کہ ایشی گوں من نکاح بہ بی۔ تب جا کے وت پیغام را دا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کرا، قاصد را دا کہ من بزور گوں من نکاح بکن۔ تو بہرحال بی بی خدیجہ ہم یقینی کہ اے نبی ہیں۔ رسول اللہ ہم مطمئن ہیں گپ سرا کہ اے نبی ہیں۔ باقی گھبراہٹ و پریشانی چیئے گی، ایشا مردم ذہنا بداری۔ گھبراہٹ و پریشانی نور و وحی برکات بھاری پن وجہ چی، ایشی گرانی وجہ چی، تکلیفانی وجہ چی۔ اے مسئلہ ورنہ نعوذ باللہ واجہ وتی نبوت شک نیا کہ باریں جبریل اتکا یا دگہ شیطانی جن اتکا، ہچ شک نیا، پورا پورا زانت ہے۔ تب جا کہ زیادہ تہنائی اختیار کنگے وجہ چی نور و برکات، روحانی معاملات و عالم ملکوت مشاہدات یہ دیما آتاں، کم و کم اندازہ ہم آستا۔ و یہ تہنائی ہمی تو فائدہ بو کہ عالم ملکوت مشاہدہ کم کم و بو تو گیشتر مناسبت آسمان گما روحانی معاملہ ہنی گما گیشتر مناسبت کامل بو، تب جا کہ اللہ تعالی جبریل امین را دا کہ شریع پجائی بیاری۔ تو بہرحال، من عرض کو کہ بی بی خدیجہ کرا کہ واجہ ہت، واجہ وتی سجیں گپاں نہ جا، واجہ فرمائنت کہ من وتی جان خطرہ، و من پریشان اتوں کہ منی چو مبی کہ منی جان برو ختم بی بی، انچو ما تکلیف بوتوں۔ شے دبائنگاں چی و شے یہ بوجاں چی، منی دل سر انچیں بوجے ات۔ سبحان اللہ۔ بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا چی فرمائیت؟ سوگند منا ہما ذات پاکے کہ آئی قبضہ قدرتا من بی بی خدیجہ جان انت، منا یقینی وتی رب سرا منی اللہ ترا رسوا نہ کن، منی اللہ ترا ضائع ہم نہ کن۔ اے واسطہ منی اللہ ترا ضائع نہ کن، اے واسطہ کہ تو غریبانی مدد کنوکے، منی مولا ترا ضائع نہ کن کہ تو مسکینانی مدد کنوکے، منی مولا ترا ضائع نہ کن کہ تو وامدارانی بھی وامانی دیوکے، منی مولا ترا ضائع نہ کن کہ تو مہمانانی بھی مہمان نوازے، منی مولا ترا ضائع نہ کن اے واسطہ کہ تو امانت دار ئے، امین ئے، منی مولا ترا ضائع نہ کن کہ تو صداقت دار و صادقیں انسان ئے۔ تئی شرافتا دنیا قبول کو، تئی کرامت دنیا قبول ایں، تئی ظرافت دنیا قبول ایں، لہذا منی مولا ترا ضائع نہ کن۔ اے صفاتانی گوما ہر کس بہ بی، رب آئی ضائع نہ کن۔ بی بی خدیجہ اے گپ چونیا جتا و چونیا معلوم اتاں؟ اے واسطہ کہ بی بی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا یک شریں وانندہیں جنی آدمیا۔ تورات و انجیل شریں معلومات ہم آئی کرا اتاں۔ اے واسطہ آ کتابانی توکا اے گپ آئی دیستگا کہ ہر کجا مردمی مہمان نوازی بہ بی، دنیا ءَ رسوا نہ بی۔ ہر کجا مردمی غریبانی مدد کنوک بہ بی، دنیا ءَ رسوا نہ بی۔ گناہ یہ وتی جاگہ، جرم یہ وتی جاگہ، دنیا ءَ رسوا نہ بی۔ ہر کجا مردمی مسکینانی مدد کنوک بہ بی، دنیا ءَ رسوا نہ بی۔ ہر کجا مردمی مہمان نوازی بہ بی، دنیا ءَ رسوا نہ بی۔ ہر کجا مردمی ای صفاتانی گوما متصف بہ بی، آ انسان ءَ را خدا تعالیٰ دنیا ءَ ہچ بر رسوا نہ کن۔ چمیشا حدیث شریف ءَ کہ السخی حبیب اللہ ولو کان فاسقا، خرچ کنوک و مدد کنوک اللہ ءِ دوست ایں۔ بس ای مجرمی بہ بی، چاہے گناہگار بہ بی، اللہ ءِ دوست ایں۔ بہرحال عزیز دوستاں، نماز ہم وقت قریب ایں۔ واقعہ خیر لمبا چوڑا ایں، اللہ تعالیٰ توفیق دا دیما انشاءاللہ مزید بیان بی۔ رب تعالیٰ مار شمارا قرآن صحیح سمجھگ و عمل کنگے توفیق بداں اور سیرت نبوی صحیح سمجھگ و عمل کنگے توفیق بداں۔ وآخر دعوانا ان الحمد للہ۔